فقہ مشکل کشا۔ سرکار علی بادشاہ نو ہتھاں تے چا کے عرب دے بدواں دے پاسے مخاطب ہو کے جیڑی بات کیتی ہے نا حسنین کریمین دے پاک نانے، او بات میں اج ڈیرے سیداں آلے نو سنان لگا۔ رسول فرما رہے نے، اگر صدیوں سے بگڑے ہو تو کعبے میں سدھر جانا۔ چلو، ہتھ شیعہ دا نہ ہووے، جیندا ہتھ سلامت ہے تے ہتھ اچا نہیں کر سکیا بندہ۔ ہاں، شالا ہتھ شیعہ دا نہ ہووے۔ میں اج دی رات اتنا کچھ ہی آکھ سکدا۔ رسول فرما رہے نے، اگر صدیوں سے بگڑے ہو تو کعبے میں سدھر جانا۔ اگر صدیوں سے بگڑے ہو تو کعبے میں سدھر جانا۔ عرب دے بدواں نو رسول فرما رہے نے، اگر صدیوں سے بگڑے ہو تو کعبے میں سدھر جانا۔ اگر صدیوں سے بگڑے ہو تو کعبے میں سدھر جانا۔ خدا کو دیکھنے والو، علی کو دیکھ کر جانا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے ہتھ سلامت رہنا۔ آخری بندے تائیں ہتھ اچا ہوئے، حیدری۔ سبحان اللہ، مہربانی جی۔ خدا کو دیکھنے والو، علی کو دیکھ کر جانا۔ قبر شفقت رضا دی اپنی، عقیدہ شفقت رضا دا اپنا۔ کوئی بولے تاں وی بادشاہ دی ولایت پڑھنی، کوئی نہ بولے پھر بھی مرشد علی دی ولایت پڑھنی۔ آخری حلال تے سر چونے دا حسین، کیونکہ بندہ کھیرا کھا کے وی تے ماری جاندا ہے نا۔ تے وت کیوں نہ بندہ کسے دے ناویں لگ کے مر جے، ڈیرے سیداں آلیو، سید نہ بولے تے پھر کتھے جا کے میں پڑھاں تے کتھوں داد اور دعا لواں؟ آخری حلال تے سر چو، بندے آدھے نے، ایتھے منو، ایتھے نہ منو، ایتھے پڑھو، ایتھے نہ پڑھو۔ سپیکر دے سامنے کھلو کے گل کیڑی آکھ رہیا؟ نمازوں سے ہٹانا ہے تیری مرضی، ہٹا اس کو، علی کعبے میں مل جائیں تو پھر تم ڈوب مر جانا۔ جیو، جیو۔ شیعہ بندہ ہتھ اچا کر کے بولے، حیدر۔ نوکراں، نوکراں۔ مل کے، مل کے۔ کھبے ملے والے جی، بزرگ بھائی، نوجوان۔ بسم اللہ کراں۔ جیو، پھر پڑھ دینا، نوکراں، نوکراں بابا، نوکراں۔ علی کعبے میں مل جائیں تو پھر تم ڈوب مر جانا۔ ہائے ہائے۔ یا علی شالا مومن وسدے رہن۔ جنہاں نوں ٹھنڈ پوندی تیری ولایت سن کے، شالا کسے دے محتاج نہیں۔ جیڑے ویلے کافراں پروگرام بنایا ہی نا کہ معاذ اللہ اج رسول نوں قتل کر دے۔ پروگرام بنا کے علی رضا ٹرن لگے تو جیڑا کافراں دا وڈکا ہی نا، گل بڑی سوادی کرن لگا، توجہ رہے۔ اس نکے کافراں دے پاسے مخاطب ہو کے آکھیا بھئی تسی رسول نوں قتل کرن چلے ہو تے میں تہاڈا وڈا بزرگ ہاں، تے میری ایک گل یاد رکھنا، ایک وصیت سمجھ لو میری۔ انہاں آکھیا جی کی آکھنا چاہندے ہو بابا جی؟ توجہ۔ او وڈا ملعون نکے کافراں دے پاسے مخاطب ہو کے آکھ رہے، محمد کو چلے ہو مارنے پر یاد یہ رکھنا، علی پیچھے کھڑے ہوں پھر خاموشی سے گزر جانا۔ واہ، یا علی تیری جرأتاں نو سلام ہے، یا علی تیری عزت نو کروڑاں سلام نے۔ ہتھ اچا کرو، علی لال قلندر۔ ہائے ہائے۔ نوکراں، نوکراں تو۔ بسم اللہ۔ سبحان اللہ۔ علی پیچھے کھڑے ہوں پھر خاموشی سے گزر جانا۔ میں نہیں آکھ رہا، میں نہیں آکھ رہا۔ میری کیا اوقات، میری کیا بساط، میری کیا حیثیت؟ ذاتی حیثیت تے تہاڈے جتیاں چ بہن دے قابل وی نہیں اسی۔ اے خیرات ہے مسافرہ شام بی بی دی۔ اساں ذاکراں مولویاں تے۔ توجہ رہنے دو حسین، کتنی کو واہ واہ کرو تے سطر دا حق ادا ہوئے۔ آپ نے پیادا، کائنات دے خالق اپنے حبیب دے پاسے مخاطب ہو کے فرمایا، میرا سوہنا محمد، میرا پیارا حبیب، میں اللہ آکھ رہیا، میرے محبوب تیرے دم قدم سے ہے جہاں، لیکن اجازت مانگنا پہلے تو پھر زہرا کے گھر جانا۔ بولو، پاک محمد دی پاک دھی دی عزت ہے۔ مل کے بولو، مل کے، حیدر۔ جیو پے، جیو۔ آخری بندے تائیں ہتھ اچا ویکھنا چاہنا۔ علی دا نوکر ہتھ چاوے۔ مل کے علی لال قلندر۔ سبحان اللہ۔